الجوكر. تعال يا اخو بلعت العير، يا وقتك انتهى. ما دام النت صاير جماعي على قتل اختك، ما تجيب اختك لابن الكلب يا جواد، يا ابن الجواد، لعمك جوكر، خلي يتضاجع معاها، خلي يبعبصها يا ابن الكلب المنيوك الذكية، احسن ما تشم ريحه الزب وتحكم بقصها. خلي بيني كلام يا ابن النعال، ليش بينيك اختك احسن الجوكر؟ بعدك احلى مايك. السلام عليكم، منورين يا شباب، اخباركم؟ ان شاء الله بخير. وين هاي الغيبة؟ مجاهد. يلا يا ابن القحبة طير block و delete وما اعرفك، وهاي كسرة وكس ام حياتك على كس ام عرفتك يا ابن القحبة. اطلع يا ابن القحبة تسب العراق، لا ادوس على ولاية عرضك انكح امك يا ابن القحبة. تطلع تهايط على المايك، لا ادوس ولاية عرضك يا كلب يا ابن الكلب. مرة لاخ تجي تسب العراق، لا ادوس على عرض امك يا ابن القحبة. يا ابن القحبة مرة وتم التصوير الكسرة يا ابن القحبة وتلاقيها باليوتيوب.